بسم الله الرحمن الرحيم. تكبير الله أكبر. ثناء سبحانك اللهم وبحمدك وتبارك اسمك وتعالى جدك ولا إله غيرك. تعوذ أعوذ بالله من الشيطان الرجيم. تسمية بسم الله الرحمن الرحيم. سورة الفاتحة. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. تسمية بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. تکبیر اللہ اکبر. رکوع میں 3 مرتبہ پڑھے سبحان ربی العظیم سبحان ربی العظیم سبحان ربی العظیم. تسبیح سمع اللہ لمن حمدہ. تحمید ربنا ولک الحمد. تکبیر اللہ اکبر. سجدے میں 3 مرتبہ پڑھے سبحان ربی العالی سبحان ربی العالی سبحان ربی العالی. تکبیر اللہ اکبر. تشہد التحیات للہ والصلوات والطیبات. السلام علیک ایہا النبی ورحمۃ اللہ ایہا النبی ورحمۃ اللہ وبرکاتہ. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. السلام علینا وعلی عباد اللہ الصالحین. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. أشهد أن محمدا عبده ورسوله. أشهد أن لا إله إلا الله وأشهد أن محمدا عبده ورسوله. درود إبراهيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. دعاء رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء. ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. سلام. السلام عليكم ورحمة الله.
अस्सलामु अलैकुम व रहमतुल्लाह। नमाज के बाद दुआए अजीब, अल्लाह पाक से दुआ करें कि अल्लाह पाक आपकी नमाज और तमाम मोमिनीन व मोमिनात की नमाज कबूल फरमाए, आमीन। अगर आपको ये वीडियो पसंद आई हो तो हमारे इस वीडियो को लाइक करें। मिलते हैं अगली वीडियो में, तब तक के लिए अल्लाह हाफिज़।